كيف حالكم؟ ان شاء الله تكونوا تمام، يا رب تكونوا كويسين. طبعا اليوم كلكم طلبتوا فضايح جستكات، جستة يعني خاتية راح تعرفون حقيقتها. فقبل ما نبدأ الفيديو لا تنسون ال like والاشتراك في القناة، فيلا نبدأ. طبعا جستة كاتيا خاتية يعني okay، انت تقولوا يعني انت قلتي لغادة انه مدري ايش ومدري ايش. اولا مين هذه غادة؟ ثانيا انا ما قلت ذي المحادثة، وثالث شيء يعني هي حاطة المحادثة هي وصديقتها، تمام، وخلت اسمي على شكل ارقام، لكن ربي فضحها، تمام. ولما كنت تكلمت عن حقيقتها، تمام، بالشورت اذا انتم تذكرونه هذا الشورت، تمام، انه قلت عن فضيحتها يوم ان قبل ما تحذف المنتدى حقها يوم في اسمي ارقام، وبعدين عدلت المنتدى حقها وحطت اسمي بدون ارقام في روبلوكس. okay يا جست خاتية، يعني قولي اعترفي انك انت خوافة وتبغي تبكي، يعني اعترفي، يعني قبل يعني لا تتعبين نفسك حبيبي، قولي انك انت تبكين وكذا تدورين شفقة ويعني خايفة وكذا، يعني عادي قولي، ترى يعني عارفينك من بدايتك ومن صوتك يعني. والفضيحة الثانية okay ولقيت حساباتهم، حساب البنت اللي ذيك اللي منتحلة شخصيتي محطيها على اساس انا بالمحادثة، وحساب جست خاتية. okay يعني جبت لكم حساباتهم، تقولوا كيف جبت حساباتهم؟ اقدر يعني اجيب حسابات اي احد يعني، ويمديني يعني اخليه فرجة، يعني لسه ما عرفتوني، يعني اعرف كل شيء. المهم هذه حساباتهم روب، وهذا حساب البنت اللي منتحلتني ومسوية المحادثة مع جست خاتية خرياتية. تمام. والفضيحة الثانية انه لما كتبت فضيحة جست كيتي ومدري ايش، انه هي سبت ابوي ومدري ايش، هذا هو الدليل قدامكم انه هو فوتوشوب، تمام، وتعرفون اني صادقة. فخلوكم مع الفيديو. وانت تقولي كيف يا جست كذا تعرفتي انه فوتوشوب؟ شوفوا الامر بسيط، وشوفوا انا كيف كشفتها بهذه السرعة. شوفوا هو اليوتيوب يقول تم نشر التعليق التالي من قبل جست كيتي، ولو تلاحظون ان جودة اليوتيوب يعني جودته يعني مغبشة كذا وعليه كذا شيء رصاصي، ولكن هي محطية، شوف الجودة كيف أوضح، محطية بنت يعني يا كلبة ومدري إيش، وانتوا تدرون إني ما أقول ذا الكلام. okay شوفوا حتى ركزوا إنه الكلام اللي اليوت كتبه، تمام، لونه كذا يعني كذا شو اسمه رصاصي كذا يعني ومغبش وكذا، وهي مخليته يعني موضح كذا، يعني هي مسويته فوتوشوب. وثانيا انه اليوتيوب ما يخلي يعني نقطة واحدة بجنب الصورة، يخلي ثلاث نقاط او يعرض الكتابة كاملة. ثالث حاجة انه هذا يعني ما يخلي النقطة لاصقة بالصورة. وهذا كشفتك حبيبتي، يعني لا تسوين نفسك انه بريئة ودور الضحية، وكشفتك بهذه السرعة، يعني لا تحسبين انه بتمشي علي. والشيء الثالث انه هي تقول انه انا لا تصدقونها بالمنتدى هذا حقتها، لا تصدقونها تراها هي انا مسويت لها خفي في القناة حقي. لا يا ما ليش يا مامي؟ انك خايفة يعني مني ولا ايش؟ احترفي حبيبي، يعني لا تستحيني يعني. والله كذا شكلها خايفة يعني مني، يعني لا انزل فضايحها. ولما حذفت المنتدى ضحكتني من جد من جد، خافت اني انشرها، والحمد لله نشرتها قبل ما تحذف الصورة حق الدردشة. وبس يا حلوين، اتمنى عجبكم الفيديو، واذا تبغون فضايح كثيرة مرة، يعني انا حتى انا يعني ما حطيت نص الفضايح في الفيديو هذا. اذا تبغون فضايح كثيرة مرة ودلائل كثيرة مرة، يعني لانه انا عندي كثير فضايح لجست خرياتيا، فحطوا like واشتركوا بالقناة وقولوا لي في التعليقات اذا تبغون فضايحها، يعني لا تستحون حبايبي. وبس cuties، bye.